بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین و الصلاة و السلام علی رسوله الکریم و علی آله و اصحابه و ازواجه و اتباعه الی یوم الدین. برادران خیلی عزیز و گرامی، موافق وعده که کرده بودیم که امروز روز سه‌شنبه ساعت 9 من با سوال هایی که شما ارسال نمودید جواب گردانم. الحمدلله رب العالمین که خدای مهربان این ساعت را برای ما خدای مهربان موفق گردانید و در همون ساعت شکر الله مهربان میکنم که قرار دارم و در دوام این چند روز سوالهای خیلی زیاد بر من ارسال شد. انشاءالله حد الامکان حرکت میکنم که تا چه اندازه یا تا چه وقتی را که اینجا صرف می شود با سوال های شما انشاءالله پاسخ گردانم. پیش از سوال های شما را جواب دادن و خواندن، برادران عزیز و گرامی، به همگان ما و شما معلوم است که یک چند روز بعد خدا خواهد ماه مبارک رمضان داخل می شود و انشاءالله دعا میکنیم که خدای مهربان روزه داشتن این ماه مبارک را برای یکایک ما و شما توفیقش را عطا کند. در این یک ماه مبارک الله مهربان برای ما وقت خوش، برای ما تن صحت نصیب گرداند تا که این یک ماه مبارک ما روزه بداریم، از ثواب و از فضیلت و از خیر و برکات این ماه برخوردار شویم. و از الله مهربان خواهان او هستم که خداوند این خواهشاتی که داریم، این طلباتی که داریم برای روزه داشتن این ماه، الله برای هم برادران ما که در تاجیکستان عزیزمان هستند و چی در بیرون از تاجیکستان هستند، خدا همگان شما را هم تن صحت دهد، وقتی خوش نصیب کند، امکانیتی را خدا فراهم گرداند که شما این ماه مبارک روزش داشته توانید. برادران عزیز و گرامی، حدیثی را میخواهم به سمع شما رسانم تا اینم برای یک میل شما با محبت شما، اخلاص شما به سوی این ماه مبارک باز زیاد گردد. اینقدر ترغیبات ها، اینقدر تشویقات های زیادی که برای این ماه مبارک است، برادرای عزیز، از این آیت های قرآن، از این حدیث های پیامبر برمی آید که حقیقتا این ماه را اگر ما روزه نداریم یا این ماه را اگر ما به اهمیتی کنیم، از روزه این ماه برادر عزیز روزه نگیریم، حقیقتا ما بسیار یک گویم ثوابی را، یک اجری را، بسیار یک اجر بزرگی را ما از دست دادگیم. زین لحاظ می آیم به سر حدیثی که من می خواهم از فضیلت این ماه برای ما بیان کند همگان گوش اندازیم. حدیث برادران عزیز و گرامی، حدیث متفق علیه، هم جناب امام بخاری هم جناب امام مسلم با راوی این حدیث حضرت امام ابو هریره رضی الله عنه میارد که حدیث گویم حدیث قدسی میگویند
که پیامبرمون گفت و گفت الله ذوالجلال. الله ذوالجلال چی گفتن؟ گفتن کل عمل ابن آدم له الا الصیام فانه لی و انا اجزی به. الله مهربان گفته بوده است که حقیقتا ماه رمضان یا روزه ماه رمضان روزه داشتنش را بندگان من به خاطر من روزه میگیرند و این ماه ثواب این ماه را دادن، پاداش این روزه‌دارها را دادنم الله مهربان میگوید این از جانب من است. مراد از این سخنی که من خواندم برادران عزیز این است که بسیاری از عملهای ما وقتی انجام میتیم 10 ثواب دارد، مقصد با بیشتر از این دارد تا 700 ثواب دارد، لیکن الله مهربان ثواب روزه را پوشیده نگه می‌دارد. میگه و انا اجزی به، ثواب روزه‌دار را من می‌دهم، یعنی پاداش او را، اجر او را من می‌دانم و جز من هیچ کس مقصد از این آگاهی ندارد. از این سخن برمی‌آید برادران عزیز که خیلی و خیلی این روزه اجر و پاداش بزرگی دارد که خدای مهربان حتی عدد او را پوشیده نگه داشت که بجز ذات من کسی نمی‌داند. از این لحاظ معلوم است که الله مهربان هم بندگان روزه‌دار دوست می‌دارد و هم این ماه مبارک دوست می‌دارد. در دوام پیامبر نازنین ما گفتند که خدای مهربان گفته بود است که و صیام جنتون. شما می‌دانید که ماه رمضان به خاطر که این قدر اجر و پاداش و محبوبیت به سوی خدا دارد، این ماه را باز جنه خواندند. جنه به معنای برادر عزیز سپر. وقتی انسان در بر سپر داشته باشد و یا نگه دارنده هست، یعنی همینم سپر در اینجا به معنای که شما را ماه مبارک رمضان نگه می دارد از عذاب دردناک آتش جهنم. در دوام حدیث پیامبر ما گفتن فاذا کان یوم صوم احدکم فلا یرفث ولا یسخب. برادرانی که روزه می دارین خوب در همین مسئله اهمیتی. خدای مهربان فرموده بود است که شخصی روزه‌دار هیچگاه باید در زبانش سخنی دروغ، سخنی بیهوده، سخنی مالایعنی، غیبت، حقارت باید در زبان روزه‌دار نباشد. برادران عزیز شما بینید که وقتی این سخن الله مهربان میارد مقصد این است که ما حدیث دیگر هم داریم. حدیث دیگری هم داریم که جناب امام ابو هریره که امام بخاری در کتاب صحیح خودش میارد میگه من لم یدع قول الذر والعمل به فلیس لله حاجة فی ان یدع طعامه و شرابه. هر کسی که اگر در ماه مبارک رمضان دروغ گفتن قطع نکند، غیبت کردن قطع نکند، حقارت کردن قطع نکند، بر نسبت یک برادرش تهمت و گمانهای بد ترک نکند، الله مهربان گفته بود است که دیگر برای من حاجت نیست که تو خواه طعام میخوری، خواه مقصد از نوشابه ها می نوشی، دیگر اختیار در دست خودت. یعنی آن پاداش و ثوابی را که من خواستم بر تو تیم، صد افسوس که تو با این رفتارها و کردارهای بسیار زشت و نادرست تو مقصد آن ثوابها را و آن اجرها را از دست دادی. حتی حدیثی هم داریم که الصوم جنة ما لم یخرقها. روزه سپر است مادامی که شما این سپر نشکنید. یعنی معناش این است که شکستنش انامین راه نادرست در ماه رمضان انتخاب کردن
و در این ماه رمضان دروغ گفتن، در این ماه رمضان بیرحمی و بی انصافی کردن، این شایسته آدم روزدار نیست. برادران عزیز، از این لحاظ بین شرط ها را هم در داخل حدیث پیامبر نازنین گوش زد مان داره که مبادا به این کارها دست نزنین که شما از این بسیار پاداش بزرگ برادرای عزیز و گرامی محروم میشین. حتی بین در دوام حدیث میگه فَإِنْ صَابَهُ أَحَدٌ او قاتله فلیقل اینی صائم اینی صائم. حتی چقدر عادی و ساده میگه اگر یک نفر شما را حقارت کند، حتی شما را اراده کشتن داشته باشد، شما در عوضش برادر عزیز میگه هیچگاه حقارت نکنین، بلکه جواب تو بر او آدم این باشد اینی صائم، من روزدار هستم. برادران عزیز و گرامی، انشاءالله فکر میکنم که این سخنهایی را که از حدیث قدسی برای شما بیان دارم انشاءالله شما را درک میکنین و در این ماه مبارک رمضان هیچگاه مقصد به این بی اهمیتی راه نمیتین. علل خصوص برادرانی که در این ماه مبارک شما مقصد در بازارها و در مغازه ها نشسته این ماه را من از همون ابتداها دائم گوشزد میکردم مردم باز میگم که در این ماه حرکت کنین که شما دنبال فایده های مالی تا نگردین. شما حرکت کنین که از همون مال آوردگیت زیان نبینی، یعنی همون مقصد مالی را که به چند مبلغ آوردی همون مبلغ تا اگر به دستت آورده توانی دیگرش را برادر از به خاطر ماه مبارک که این ثوابهایی که در پیش داری این را مقصد پیش رو بیار و از فایده ها پس بگرد، دستی مردم بگیر، در این ماه مبارک مردم یاردم که کمک که انشاءالله برادران عزیز و گرامی خداوند به طفیل این ماه مبارک با چند کرته در ماههای دیگر الله مهربان برای شما هم مالتان میتد و هم از ثواب این ماه برخوردار میشوید. شما اگر این ماه را فرصت دانین و گوین اکی این ماه غنیمت ایو، ما در همین ماه گرمی سودا میو، مقصد این حالت ها ایدست میروند، مردم مجبوره که یگان چیزی خرو ولی من از همینجا فایده به دست بیارم. برادر عزیز حقیقتا تو فایده به دست میاری، تو مبلغا را به دست میاری، تو از اون مبلغا مقصد ها بله ذخیره میکنی، ولی آن چیزی که خیلی مهم است برادر عزیز و گرامی وی از دست میتی. شاید برادرای عزیز در این ماه مبارک وقتی که تو مثال با بیرحمی و بی انصافی و دنبال مقصد به دست آوردن فایده زیاد اگر حرکت کنی، شاید یک نفر گوید که خدا برکت تگیرد، یا ای انسان ماه رمضان یک رحم نمیکنی. همین سخن این ممکن برادر عزیز در همون تجارتی تو، در مال تو، در حیات تو یگان زیانی را البته بر بالای تو بیارد. ایرا من از برای همچو برادر مسلمان، همچو یک خیرخواه شما برادرای عزیز و گرامی برای شما مقصد رسانیدستم. دوام حدیث پیامبر ما گوش میکنیم. پیامبر صلی الله علیه وسلم گفتن که والذی نفس محمد بیدی، قسم خوردن حضرت، قسم بر آن خدایی که هستی و نیستیم همه در نزد الله هست، عزت و خاریم همه در نزد الله هست. قسم بر آن الله مهربان. چی میگه در دوام قسم؟ لخلوف و فم صائم اطیب عند الله من ریح المسک. میگه همون بویی که در دهن روزدار هست، البته آدم از سحر تا بگه چیزی نخورد حتما دهان او بوی میکند. وقتی میگه بین خدای مهربان میگه همون بویی که در دهن روزدار هست وی به سوی من الله میگه محبوب تر است از بهترین مشک، از بهترین همون دوخی هایی که در روی عالم ارزش های بهت بلند دارند، از اونها ده هم دیده بوی دهن روزدار برای من خوش است. ولی من امشب نگاه کردم
як ахбора мехондум, яке аз ҳамон духиҳои 10 духие ки дар рӯи олам гӯем дар мадди аввал меистанд ки духиҳои бениҳоят қимат, яке аз онҳоро ки истеҳсолш дар Дубай будааст бо ҳамкории бисёр мутахассисои ҳамин парфюмерия ки аз Франсия, аз Швейтсария, аз Италия ҳамагӣ духие сохтанд ки дар шишае ки бисёр шишаам шишаи гаронбаҳо будааст ки аз бриллиант сохта шудааст ва дар дохилаш 3 литр гӯем ҳамон духие ки ба номи шумух ки аслан ин калимаи арабист, асли решаш ҳамун шомих аст, яъне ҳар чизе ки баланд бошад ё кӯҳҳои баланда шомих мегӯяд. ана ҳамин духи бигем ки ҳамин шумух ки арзишаша мегӯяд $1,295,000 будааст. бародарои азиз, ман гуфта метавонам ки аллоҳи меҳрубон мегӯяд аз бӯи ҳамун даҳам назди ман бӯи ҳамун даҳони рӯзадор маҳбуб аст. дар охир аллоҳи меҳрубон чӣ гуфт? гуфт лисоими фарҳатон, одами рӯзадор 2 хурсандӣ дорад, барои ӯ 2 хурсандӣ ато кардам. хоб бин ки яке изо афтара фариҳа бифитрih ва иза лақия раббаҳу фариҳа бисавмih. якум хурсандие ки бар ӯ додам, ҳар гоҳе ки агар ҳамун лаҳзаи рӯза кушодан наздик шудан гирад, 1 дақиқаву 2 дақиқае ки мондан мегирад, мега рӯзадор то чанде дар дилш як хурсандие пайдо мешавад ки алҳол аз таом мақсад тановул мекунам. дуюм хурсандиш гуфт аллоҳи меҳрубон, ҳар гоҳе ки ӯро дохили ҷаннат кардум, аз назари худум, аз раҳмати худум ман рӯзадора хушнуд мегардонам. бародарони азиз ва гиромӣ, инҷа матни ҳадис ба анҷом мерасад ва иншоаллоҳ гуфти ҳамун азизои худо ки як нукта бас аст, агар шуъур аст, варна чу чароғ пеши кӯр аст. зин лиҳоз ман иншоаллоҳ гумонам ҳамин аст ки он чизеро ки ман мухтасаранам ки баён карда бошам, барои одами аҳли фаҳм худо хоҳад ин қабул аст. ана ман гӯшкунандаҳои ин навора аз зумраи касоне медонам ки онҳо иншоаллоҳ аз зумраи нафарҳои аҳли фаҳманд, аҳли тавфиқанд, аҳли муҳаббатанд. агар ман медонистам ки ин дар ҷои мисол қарор дорум ки ҳеҷ кас мисол ба ин сухан, ба ин ҳадис ва ба ин даъват аҳмият наметиҳад, ман ҳеҷ гоҳ бародари азиз ин ҳадисро аз ибтидо то охирам намехондам. зеро азизои худо мегӯянд пеши ноаҳлон чӣ ҳосил, зикри пурдонӣ камол, донаи гавҳар чӣ рези мурғи арзанхорро. камоли хуҷандӣ мегуфт бибинед пеши ноаҳлон чӣ ҳосил зикри пурдонӣ камол. агар бубинӣ ки ҳамон мардумай, ҳамон нишастагонай, ҳамон қавмай вақте ки дар сухани ту аҳмият наметиҳанд, мегӯяд ино боқиҳо ҳам монанданд. пеши ноаҳлон чӣ ҳосил зикри пурдонӣ камол, донаи гавҳар чӣ рези мурғи арзанхорро. мурғе ки арзан мехӯрад, барои ӯ додани гавҳар, ин бародари азиз ғайри имкон аст. агар имрӯз бародарои мо ин сухани моро шуниданд, баъди ин боз ҳамун кирдорҳову ҳамун зиштгӯиҳову ҳамун суханҳои қабеҳшон давом додан ки гирифт, гуфти хоҷа ҳамун камоли хуҷандӣ, инҳо ҳамон мурғҳое буданд ки ин дурҳо дар пеши онҳо ҳайф шудааст. меоем бародарои азиз ба сари суолҳое ки дар мо кардем. иншоаллоҳ ман ин суолҳоро ба шумо мехонам ва ҷавобҳошам мегардонам. баъзе аз хоҳарҳо аз мо суол карданд ки ҳамин як моҳи муборака имкон дорад ки мо баъзе таблеткаҳо ҳаст ки вая истеъмол мекунем, дар ҳамин як моҳи муборак ҳамун бемории занонада, яъне ҳайз мегӯянд, дар ҳамун беморӣ мо мубтало намешем ва ҳамин як моҳи муборака мақсад ба пуррагӣ рӯза мегирем.
بله خواهرای عزیز، اینا صاحبای کتاب دانشمندها اجازت میتین، به شرطی که اگر بر سلامتی شما زیان نیارد. اگر در سلامتی زیان نداشته باشد که شما ایره خودتان میدانین، این حالت دا استفاده بردن از همون تبلیتکه ها برای منع همون گوییم که نشدن همون بیماری زنانه انشاءالله هیچ باکی ندارد. بعضی ها سوال کردن که اگه اینجا سوال ها زیاد بودن، خواهرها برادرها سوال های تکراری هم هستن، از این لحاظ بعضی ها گفتن که اگر در این ماه مبارک ماها آبازی کنیم. آبازی فرق ندارد، خواه در داخل خانه باشد، خواه در حمام ها باشد، خواه در حوض ها باشد، خواه در دریاها باشد، همه جا برای آدم روزدار البته مقصد اجازت است. فقط احتیاط کنین که از راه های مقصد دهان، از راه های بینی مقصد یا از راه های گوش، یعنی آب به حلق شما داخل نشود. و الا اگر این احتیاط شما کرده تانین، هیچ باکی ندارد آبازی کردن شما. دیگر نفرهای سوال کردن که در ماه رمضان ماها مقصد بیماریم و اگر مقصد اوکال استفاده بریم اجازت هست یا نه. اصلا برادران عزیز و خواهرای مهربان، هر کسی بیماری دارد که به سبب روزه گرفتن اگر بیماریش اوج بگیرد، شریعت اسلام اجازت دادن که این آدم حقی روزه را خوردن دارد. وقتی که خدای مهربان اگر بیماری را از او گرفت، تنش که صحت شد، بعد همین روزه های را که در حالت بیماری خورده بود، همین ها را قضا میگیرد. زین لحاظ شما مقصد در جان خودتان جبر نکنین. بسیار از نوعهای بیماری هایی که چی بیماری های قندن، چی بیماری های مقصد میدن، چی بیماری های روده هستند که اینها مقصد گرفتن برای اینها بسیار مشکلات ایجاد میکند. زین لحاظ برای شما شریعت این حقوق و این اجازت داده است. فقط شماها مقصد این را رعایت کنید. ولی بعضی بیماری های هست که مقصد نه چندان در او مشکلات ایجاد میکنه، اینها اگر بگیرن اجازت است. و استفاده اوکال خواهر و برادر عزیز اجازت است. این اوکال خود در موشک باشد، خود در پوست باشد، خود در گوشت باشد، حتی در همین وین هم که باشد، فقط احتیاط از همون اوکال هایی که قوت دهندن، مقصد در ارگانیسم آدم وقتی قوت میبخشد، مثل همین گلوکوزواری، از همینش احتیاط کنین. دیگر هر اوکالی که شما مثال میگذرانین، خواه برای طبابت دنداناتان باشد، خواه برای مثال پس کردن تب باشد، یا برای مثال پایان بردن فشار خون باشد، هر اوکال هایی که باشد فقط قوت دهنده نباشند، هیچی باکی ندارد. اجازت است که شما از اینها مقصد استفاده برید. خب نفری گفتن که اگر من سهوا روزه رو میخورم، از یادش میبراید و خواه میخورد، خواه مینوشد، خواه حتی بازنش هم خوابگی میکند، بعدا میفهمد که وای روزه دار است. این حالت در روزه شما باقی است. شما دوام روزه هم روزه بدارید، یعنی روزه شما از این حالت شکستگی نیست، زیرا که اینها قصدا نشدن، همه اینها سهوا یا به فراموشی شدگی‌اند. یا در حالتی که برادرها سوال کردن که مقصد ما سحر خورک میکنیم و بعد سحر خورک خواب میکنیم، همین حالت دا یا در بین روز ما احتلامی میشیم که مردم ما میگن انا شیطان مقصد فندش کرد گفتگی، با این اصطلاح بیشتر مردم استفاده میکنن. وقتی خیستین این حالت هم که باشد، برادرها و خواهرای عزیز، روزه شما باقی هست، شما رفته غسل جنابت تو نکنین، این بر روزه شما یگان زیانی ندارد. در ماه رمضان سوال کردن که اگر حجامت کنیم، حجامت به همه علاقه معروف و مشهور است. خب و همچنان خونسپاری هست که امروز در مثال جمهوری ما هم یا در کجایی که شما قرار داشته باشین،
бародаро мисол 300 грамму 400 грамм хун меспоранд то ки он хун бо барои ягон бародарои дигар ё хоҳарои дигар як ёрда мешавад. ҳиҷомату хунсупорӣ ба рӯзаи шумо зиён надорад. дар рамазон пайғамбари нозанинмонам ҳиҷома мекарданд, барои ҳамин ягон боқӣ надорад. дигар суоле кардан, гуфтанд ки агар мо дар ҳолати рӯзадор будему яке ба бемории занона мубтало шудем, мақсад нисфи рӯз рӯзадор буд, яке аз нисфи рӯз ӯ тараф мисол ба ҳамун бемории занонаш мубтало шуд, оё ҳамин метавонад ки рӯзаро давом диҳад? Не, инҳо наметавонанд. вақте дар ҳолати ҳайз ё дар ҳолати нифос агар касе рӯза ҳам ки гирад, рӯзаш ҳисоб намехӯрад. шумо ки сиҳат шуден, намозҳотон назди Аллоҳи меҳрубон бахшида шудааст. агар 3 рӯз, камтарини бемории занона 3 рӯз аст, аксараш 10 рӯз аст. аз 10 рӯз зиёд агар яке хун омад, ӯро дар шариат истиҳоза мегӯянд. дигар дар ӯ ҳолат ӯ узре ҳаст ё беморие ҳаст ки дар дохили шумо аст. шумо дар ӯ сурат рӯза дошта метавонед, вале дар ин давоми аз 3 то 10 рӯза шумо рӯза нагиред ки ҳам гунаҳгор мешин, ҳам рӯзаҳотон ҳисоб намехӯрад. вале баъди сиҳат шудан шумо ин рӯзаҳоро дар ғайри моҳи рамазон қазо медоред, вале намозҳотон аз гардантон соқит аст. саволи дигаре ки омаданд, гуфтанд дар чашм дору чакондан. дар чашм дору чакондан, бародаро хоҳарои азиз, рӯзаро намешиканад. ира мақсад ҳам монанди сурма гуфтанд. агар ҳар касе ки дар ин моҳи муборак сурма мекунад, оли сурма аслан суннати пайғамбармон аст. пайғамбармонам дар чашмош сурма мекарданд ва хоҳарои мо, бародарои мо вақте ки сурма мекунанд, яъне он сурмаеро ки занҳо дар чашмошон мемонанд ки аз зоҳир, аз берунам намоён аст, ин тариқ барои мардҳо нест. сурмае ки мардҳо мекунанд аз дохили мақсад ҳамон пилкҳои чашм сурма мекунанд. он барои ҳамон ҳатто пилки чашмам вай мақсад давоиам ҳаст. аз ин лиҳоз яъне ана ҳар касе ки дору мечаконад мегӯяд мисли ҳамун аст. ҳатто агар ҳамун сурмое ки мо дар даруни чашм мемолемш, ҳатто даҳанмона агар рангш ба даҳанмонам ки биёяд, вай рӯзаи моро намешиканад. ана ҳамин чашмам ба мисоли ҳамин аст. гӯшам бародаро аз назари илми анатомия имрӯз исбот шудагӣ аст ки агар ҳамин пардаи гӯш кафидагӣ набошад, ҳамун дорое ки дар гӯш мечаконанд, вайам рӯзаро намешиканад. лекин парда агар шикофта бошад, шикоф шудагӣ бошад, ҳамунҷа дору ба ҳалқ рафтан имкон дорад. лекин ҳамин ҷамъ дидан дар кор. агар ба шарте ки ҳамон дору миқдоре бошад ки дигар ба меъдара наравад, ҳамунашам бародарои азиз рӯзара намешиканад. оё гуфтанд бисёре дар ҳамин рамазон мардум дилшӯрок мешавад, қай мегем, яъне вақте дилаш мешӯрад мегардонад. агар ҳаминҷа аз пеши худ гардонид, яъне он қадар партофт ки даҳанаш пур шуд ё аз ӯда бештар партофт, аз мисол худша маҷбур накарда бошад, рӯзаш намешиканад. лекин худша маҷбур кардаву хӯрдагиша агар пас бигардонад, инҷа рӯзаш мешиканад. мақсад дар як рӯз рӯза мегирад. қазо мақсад баъди рамазон дар як рӯзаш рӯзаш аллакай мешиканад. хоб инҷа савол шудааст ки фарзияти рӯзара, яъне кай бар мардуми мусалмон ҳамин рӯза фарз гардид. фарзияти рӯза аз соли 2 ҳиҷрат буд. 2 соли ки пайғамбармон мадина омаданд, яъне баъди 17 ё 18 моҳ мегӯяд, ана ин рӯза бар ҷамеъи мусалмонҳо фарз шуд. аввалин рӯзаеро ки мусалмонҳо гирифтанд, бародарони азиз ва гиромӣ, ин ба 26 моҳи феврали 624 мелодӣ ки рӯзи якшанбе мувофиқ меяд, ба ҳамин рост омадагӣ буд ки ана пайғамбармон то охири умраш 9 бор рӯза гирифтанд. яъне ҳамин баъди 9 бор рӯза гирифтанд,
حضرت دیگر عمرشون به 63 رسید و از دنیا گذشتند. همین 9 سال روزه داشتنش 5 سال همین 29 روزی گرفتگی است و 4 سال همین را 30 روزی گرفتگی است. خب سوال دیگر را میگذاریم. انا در همین ماه رمضان سوال دادن که خوردن تخم یا اکرچکه یا کلبسه یا رالتون، خب انا آیا همین ها مقصد درست است یا نادرست است؟ البته درستند. هر چیزی که اگر حلال باشد یگان باکی ندارد، اینها را خوردنشان البته به البته جایز و درست است. انا بسیاری از برادرها مقصد درباره همین رالتون میگن یا درباره کلبسه ها میگن. اصلا برادرای عزیز آنچه که گویم برای ما اعتبار دارد همون ترکیبات همونا هست. در ترکیباتشون، در سستوشون اگر یگان چیزی از حرام، از شبهه چیزی نباشد وای مقصد اجازت است که ما او را تناول کنیم. شما یک مثال مقصد همین بازار گوشت فروشی میرین، گوشت خری میرین، در همونجا مقصد مردم در پیشش گوشت های تیار دارن. ما چی میدانیم که همین گوشتی را که همین انسان میفروشد همین مقصد از با کدام راه کشته شده است، یا همین گوشتی مقصد حلال است حرام است ما نمیدانیم. ما همون وقت برای ما اعتبار است که همون گوشت فروش میگد که مقصد من مسلمانم یا میگد همین گوشتی که هست البته حلال است. سخن همون برای ما اعتبار است. از این لحاظ خوردن اینها هم اگر آنچه را که پیشتر گفتم از اینها اگر خالی باشد هیچ باکی ندارد. یک نفر سوال کردن که مقصد آیا همین عقیده شیعه ها را می شود که ما درست گوییم؟ یعنی نفرهایی که پیروی از اهل تشیع میکنن یا اینکه عقیده اهل تشیع را قبول دارن، آیا می شود که ما همین را درست گوییم؟ البته برادران عزیز این نمی شود و عقیده اهل سنت و الجماعه از عقیده اهل تشیع گویم بین زمین و آسمان فرق دارد. از این لحاظ هیچ وقت ما برادران و خواهرای عزیز توصیه ما گویم این است که هیچگاه از این عقیده شما پیروی نکنید. هیچگاه اگر شما خواهید که پیامبر نازنین از شما راضی باشد، الله مهربان از شما راضی باشد، همین راهی را که ما انتخاب کردیم عقیده اهل سنت و الجماعه، خب چه حنفی باشد، چه مالکی باشد، چه حنبلی باشد، چه شافعی باشد، خب اینها خواهرها و برادرای عزیز همه عقیده هستند که از قرآن و از حدیث جمع آوری شدند. زین لحاظ من شما را علل خصوص مردم تاجیکستان که من هرگاه سفرهای بیرونم داشتم درونم داشتم دایم توصیم همین است، از پیروی مذهب امام ابو حنیفه هیچگاه یگان وجبم بیرون نشوید. انشاءالله همین امام شافعی، همین امام احمد حنبل، همین امام مالک، همه اینها برادرای عزیز و گرامی دوستدارهای امام ابو حنیفه بودند. اینها حتی خودشان در علم در تقوا دائم پایانتر از ابو حنیفه نشان میدادند. زین خاطر من به خاطر آن نه که من تعصب داشته باشم، به خاطر آنه که خود عزیزا و بزرگا خود قائلند که ما در فهمی شد در علم و در تقوا و در همه جهت از ابو حنیفه ما پایانتر هستیم. این بزرگی اونها را نشان میداد. زین لحاظ پیروی از این مذاهب چارگانه برادرای عزیز بنهایت خوبتر و بهتر و لازمتر و درکارتر است. هیچگاه از این عقیده پیروی. من زمانهای خطیب بودم برادرای عزیز، حتی در کلاب در همون منبری که می نشستم می آمدم گاه در زیرش مکتوب ها می افتم. در مکتوب وقتی که من از ابوبکر و عمر و عثمان و
و از ابو هریره و از اینا وقتی تعریف میکردم توصیف میکردم در همون کاغذها در نسبت همین بزرگا حقارت ها می نوشتم که مقصد من امور خانم و طبیعت و مقصد خیره شود، لیکن طبیعت من خیره نمیشد، بلکه من پناه طلب میکردم و با مردم میفهموندم که دادرای عزیز این راه را انتخاب نکنید که شما در راه کفر زلالت رفتید. از این لحاظ حتی در روسیه هم که بودم ما با یک اهل شیعه هم بحث و مناظره شدیم. حتی دیدم که در اونجا هم از همین تاجیکای ما، ولی بعضی هاش در زندانن، از همین تاجیکای ما رفته در همونجا مردم ترغیب و تشویق با شیعه کردگیان. از این لحاظ از تاجیکا علال خصوص بسیار خواهش دارم در همون مکتبها، علال خصوص مکتبهایی که در تهران و در قم و در دیگر منطقه‌ای که هستند، حتی عالم داریم در همین تاجیکستان حاضر زنده و حیات است که خودش میگد که من نفرهای را در همون شهرها هم صحبت شدم که اونها گفتن که ما اکامی عقیده را قبول کردیم و لیکن تاجیکستان که رفتیم همین عقیده ما را پوشیده نگه می‌داریم، یعنی اینا ما آشکار نمیکنیم که ما همین خیلی عقیده داریم. این عالم با شنیدگی من میگه من گفتم که این عقیده را باید شما نمیگرفتین و حتی در تاجیکستان هم که باشین این عقیده را پوشیده نگه ندارین، بلکه از این عقیده بیزار باشین. شما همون عقیده امام ابو حنیفه را بگیرین. زین لحاظ هر کسی که در این اعتقاد هست، من همچو یک برادر مسلمان، من همچو یک فهمیش و درکی را که از قرآن از حدیث کردم، برای شما مراجعتم همین است که داخل نشوین در این عقیده و در این راه که شما فردای قیامت البته به البته پشیمان میشوین، زیرا این راه بسیار راه خطرناک است. راهی هست که فقط یک مذهبی هست که یک راهی هست که فقط حقارت میکنی، فقط باید تو در داخل حقارت باشی. زین لحاظ یک مذهبی ساخته است. این اصل شگیری اگر همون عبدالله ابن سبا یهودی گویم سازگار و تشکیل کننده انا همین عقیده اهل تشیع هستند. من در این بابت سخنهای زیاد دارم، ولی این قدر گفتنیم که برادرها و خواهرای عزیز هیچگاه فرزندار اهمیت این که این راه را قبول نداشته باشند. دیگر مراجعت من به دیگر مردمی که مثال خداشونه وهابی میگن یا سلفی میگن یا ترغیبی میگن یا تشویقی میگن یا مقصد اخوانی میگن یا هر چیزی که میگن، برادرای عزیز و گرامی، هدف شما اگر الله را شناختن باشد، هدف شما اگر پیروی از سنت پیامبر باشد، هدف شما اگر مسلمان زیستن باشد، انشاءالله از همین راه مذهب ابو حنیفه به همه همین خوبی ها ما و شما میرسیم. الله مهربان شما را توفیق دهد، زیرا که من در این بابت تاکید انشاءالله فکر میکنم که همینش برای شما کفایت میکند. اینجا در باز چندین سوال های دیگر هم برای ما آمده است، لیکن میخواهم باز انشاءالله برای شما در هفته های آینده، یعنی ارادم همین است که باز در همین جمعه که در پیش آمده ایستاده است، همین ساعت 9 با وقت دوشنبه باقی مانده سوال های شما را من جواب گویم و با سوال هایی که تا این زمان به من میرسد انشاءالله برای اینهاش هم برای شما جواب میگردانم. خداوند همه شما را نگهبان باشد و امروز بسیاری خواهرها و برادرها و مادرایی که از این تاجیکستان من در زنگ میزنن میگن که در حق فرزندامون دعا کن که در غریبی هن و مردم مقصد در یک حالتی بسیار ترسن که مبادا فرزنداشون مبتلای این بیماری نشوند. خدای مهربان ما دعا میکنیم که الله مهربان تمام این فرزندای ما را، تمام مردم ما را در حفظ امانش نگهبان باشد، از این دردها خدا نجاتشون تید. بازم تاکید میکنم برادرایی که علاوه خصوص در این ماه مبارک
شما برادراتون دستگیری میکنین، از مالهای زکاتون اونها را تامین میکنین. خدا باز هم مالهاتون زیاد گردانه، باز هم در پناه رحمت اسمتش نگهبانتون باشه. و همچنان شما هم دعا کنین که خدای مهربان این تاجیکستان عزیزی ما را هم که چقدر باور کنین زیباگی ها، چقدر انشاءالله خوبی ها روز به روز در این ملک ما زیاد شده، خدا هم باز هم از این زیاد گردانه و این رهبر ما را و این نفرهایی که در آبادی این دولت، در پیشروی این دولت، برای بهبود این مردم خیلی خیلی باور کنین چاره‌جویی ها میکنن تا که این مردم از همین مشکلات باشد، سختی باشد، خلاص شوند. خداوند همیشه در پناه رحمت اسمتش نگهبانشون باشد. خداوند همیشه این ملک ما را همین حاضر آرامی و تینجی که بهترین نعمت است که ما را فرا گرفته است که آزادانه برادران عزیز در خانه یکدیگر میریم، میشینیم، صحبت هامون میکنیم، همچنان مقصد در بیرونها آزاد میگردیم. شکر الله مهربان میکنیم که خدا این نعمت در ما برقرار و بردوام نگه دارد و خدای مهربان ایمان هامون کامل کند، محبت و اخلاص هامون به دین خدا باز زیاد کند و این توفیق ماه مبارک روزه داشتنش بر یکایک ما و شما نصیب گرداند. السلام علیکم و رحمت الله و برکاته.